ماسات قرباني ڪائين بجي ڪندي؟ ستين بجي. ۽ گوشت ڪيڏي مهل ويرائيندي؟ اٺين بجي. منهنجي حصي ۾ ڇا ڇا رکندي؟ آنڊا، پتا، بڪيون، ڦڦڙ. ماسات ڏينهن ته گوشت ڏي نه ته اهي آنڊا، بڪيا، ڦڦڙ مان ڇا ڪندس، اهي مان ڪونه کڻندومئين. اڙي اوئي. بس ماسات بس اهي ئي ڪڍي رک مان کڻي ويندومئين. سائين ماڻهو ته عيد ملهائيندا. پوء اسان جو ڪهڙو کنڊ جو جهاز ٻڏي ويو آ. اسان به ڌماڪي سان عيد ڪنداسين. قسمتي قرباني ڪئي سين، ويس محبوبائي گهر گوشت کڻي دروازو ٺڙڪايم اندران محبوبايو پيء نڪري آيو. ڪاوڙ ۾ چيومانس وٺ چچا هي توهان جي حصي جو گوشت. ادا ڳالهه ٻڌ، هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. الائي ڪهڙي ڳالهه نٿي سمجهه ۾ اچي. يار عيد کان پوء ڪرونا هلي وئي، هاڻي وري حج واري عيد تي ايندي، هي ڪرونا آهي يا نياڻي رڳو عيدن تي پئي اچي. ابا ها ابا. عيد ڪڏهن آ؟ عيد؟ ها. عيد ۾ اڃا آهن ٻه ٽي ڏينهن ڇو؟ ابا ٿيلهيون ميڙي چون ته گوشت وٺون نه با. ٿيلهيون؟ ها. ٿيلهيون مان ته پنهنجون ميڙي آيو آهيان اهي. ڪاڏي ڪاڏي؟ ابا هڪڙي مون کي به ڏي. نه اهي مان پنهنجون محنت ڪري ڪچڙي مان ميڙي آيو آهيان وري توکي ڏيان هل پنهنجون وڃي ميڙ. توهان کي خبر آ جي اگر ميڪ اپ اچڻ بند ٿي وڃن ته پوء ڇوڪريون هڪ ٻئي کان به پڙدو ڪنديون. اڇو وڳو ڳاڙهي سرخي پري کان تجلا اڄ ته قسم سان ايمبولنس پئي لڳي. ابا ڪنهن ماريو اٿئي؟ ابا مون کي شمون وارن ماريو آ. شمون وارن ماريو اٿئي؟ ها. هل مون کي ڏس. هل. ابا اهي ويٺا آهن اهي. ابا پويان ويٺا آهن اهي. ابا انهن ڪلهه مون کي به ماريو هو. تجھي تيري بيوفائي ڪا ايسا سبق ملي تجھي تيري بيوفائي ڪا ايسا سبق ملي. خدا ڪري توکي باٿ روم لڳي ۽ اڳٺ ئي نه کلي اڳٺ ئي نه کلي. صفا ڪي چڪلائي انسان آهيو سڄو ڏينهن گهٽيء ۾ بيٺا آهيو ٻار ٻچا پيا اچن وڃن توهان ۾ ذري جي فضيلت ڪونهي. ڇا چئي؟ مون چيو سنڌ جو مشهور ٽڪ ٽاڪر اسٽار آهين توسان سيلفي ٿو ڪڍايان. ڇولي واري، گجر واري. تون ته اسٽار آهين، گجر ڇولا ڇو ٿو کپائين؟ او انگريزي باپو، توکي ڪهڙي خبر، اسان شڪيلا جي عشق ۾ برباد خوار ٿي ويا آهيون. بس توهان کي بس ويڊيو کپي، ويڊيو ويڊيو. اسان هتي ڇولا وڪڻي وڪڻي پيڪيج ڪرائي ڪرائي ٿڪي پيا آهيون. قرآن پڙهيو يا الله غرق العزيز الانتقام. ابا! ايڏي ڪاڏي مٿي چڙهيو آهين؟ منهنجي شادي ڪراء نه ته مان هتان ڪڏهن به ڪونه لهندومانء. اڙي تنهنجو ٻوٿ ئي اهڙو آ ڪو رشتو ئي ڪونه ٿو ڏي. شيدا! ڪل جو بجلي جا پئسا اڄ مئي نه ڀريئي ڇا؟ بجلي جو بل نه، شاپنگ لسٽ آ شڪيلا جو. پڙهي ٻڌاء. ميڪ اپ ڪٽ، ٻه ٻوريون چانور ڪائنات ۽ ٻه ٻڪرا. هي ٻه ٻڪرا ڇا جا؟ عاشقان پٽ. عاشقان پيء نه آهيان جو عذر به ڪرايانس. يار جانشير مون واري مائي مون کي روز پئي چوي شاپنگ ڪراء شاپنگ ڪراء شاپنگ ڪراء پر يار مون وٽ ايترو ٽيم ئي ڪونهي جو آئون منهنجي مائي کي شاپنگ ڪرايان. جي واه هي دوست ڪهڙي ڏينهن ڪم ايندئي حڪم ڪر آئون شاپنگ ڪرائي اچانس. واه يار واه اهڙن دوستن تي مون کي فخر آهي. عجيب فخر جي ڳالهه ڪهڙي آهي هن ۾ تون ٽي ٽي ڏينهن گهر نه ايندو آهين نه ته ان جي سار سنڀال آئون ئي ته لهندو آهيان. لت هجي غدار ئي واڳو. غداري ۾ ڪهڙي ڳالهه آهي چڪو تون نه هوندو آهين ته آئون سار لهندو آهيان. شيدا هل. ڪاڏي؟ آئي فون جو بندوبست ٿي ويو اٿي ڀائو هل. سائين اڄ مون تي رام ڪيئن آئي؟ هڪڙي گڙدي سان ٻه آئي فون ٿا ملن. هل سائين يا ڪسائيان، هڪ عشق مون ڪارو ڪيو آ ٻيو وري تون به گڙدا ڪڍرائي. مان ته تنهنجي ڀلائي جو سوچان پيو. نه با نه.